آئی نام خضر ایں، عبدنا خضر۔ منی یک بندے نام خضر ایں کہ ما شما بلوچی گوشیں ہزر یا حضرت خضر۔ پیغمبرے نہ ایں۔ حضرت خضر علیہ الصلوۃ والسلام آ چیزانا کہ زانتت، آیانی بابت چہ سیدنا موسیٰ علیہ السلام آئی علم گیشتر ات کہ من ای چکا پرچہ کشاں، آئی زانت، حضرت موسیٰ علیہ السلام نہ زانت۔ ای کشتی پرچہ من پلکان پروشاں، حضرت موسیٰ علیہ السلام نہ زانت تو آئی زانت۔ ای دیوار پرچہ من لمبگ و کپگ و رچگا نیلاں، سیدنا موسیٰ علیہ السلام نہ زانت۔ ہمیں چیزاں چندینانی تہا گیشتر زانگ۔ اگر نہ نبی فضیلت غیر نبی بوت نہ کن۔ اے اللہ حکمت ہم وزان کہ وتی بندیانا گوں چونیں حال و احوالاں دچار۔ گڑا فسأل السبیل الی لقیہ۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کہ اے خبر اشکت، پیغمبر اے، پیغمبر و بایدیں کہ چیزی کہ علم معاملہ و گپیں اودا پیش بکپیں۔ یا رب، من شی گندگ لوٹ۔ گڑا ارا نشانی دیگ بوت۔ فجعل الله له الحوت آیة۔ ہما ماہیگ اللہ رب العزت پرائی نشانی۔ وقیل له اذا فقدت الحوت فارجع فانک ستلقاه۔ گوں وتا یک برہتگیں ماہیگی کپی برے گوں، شما رویت یک جاہے، ہمے ماہیگ در کیت چہ شمے دستا، و آپا پدا روت و گار بی۔ ہمے جاگہ حضرت خضری گوں شما ملاقات جاگہ۔ اگر ہر کجا شتت پدا برتر بیائے ہم۔ گڑا وقتی کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام شتن وت وتی شاگردا کہ رندا ہم اللہ پیغمبر حضرت یوشع بن نون علیہ السلام، گڑا رندا کہ گژنا گپتنت و دمش برت، موسیٰ علیہ السلام گو، بیار باریں ہمیں ورگی چیز میزان چیزے وریں۔ نو آ خیال کپ کہ اللہ رسول بیا کہ چو بوتا، ما بے حال بوتا، ما تو در کپتگیں دیما، ای راہا یک جاہی اے ماہی چہ مے بگل جولا و چہ ہمے درپا درات و سٹیت و آپ تہا کپت و شو گار بو، ہما جاہ آپ سنبگی جوڑ بوت و شو۔ موسیٰ علیہ السلام گو کہ تو من حال بداتیں، ذلک ما کنا نبغی، اللہ بندہ، ما تو ہمے چیزیں لوٹوکیں۔ فارتدا علی آثارہما قصصا فوجدا خضرا۔ خضرش دی چمودا کہ ما چہ ادا اہتیں، اے منی پدا، اے تئی پدا۔ فارتدا، یعنی برترتا علی آثارہما، ہمے گپ بیان کنگا تئی پد کو، اے تئی پدا نہ، اے تئی سواس پدا، اے منی سواسانی پدا۔ و ہمدا کہ ماہیگ جاہ تو سر بوت، ہمدا دیستش حضرت خضر علیہ السلام۔ نو حضرت ابی ابن کعب رضی اللہ عنہ اے دوئیں واجہانا فرمان کو کہ فکان من شأنہما ما قص اللہ فی کتابہ۔ حضرت موسیٰ علیہ السلام و حضرت خضر گڑا گپ و گال ہما بوتن کہ اللہ کلام تہا ہست و موجود، سورہ کہف تہا۔ گڑا ادا نوں مارا، حالانکہ ایک ما شما پیسرا ہم ایک قصہ دیست، ما شما پیسرترین بابانی تہا ایک قصہ یار دیست و اودا ہم پہ ما شما ہمے گپ پیدا بوتت کہ اللہ رسول و پیغمبری، دگہ یک مردمی ہمراہداری کن پرے خاطری کہ علم گیش بی۔ اودا پہ علم خاطر رفاقت، کسی کرا روگ و گناہی ہمراہ بوگ۔ و اے باب کہ ہنو ما شما وانت، ہمے حدیث و ہمے عنوان۔ ادا مارا اے پیش داری کہ چہ نبی بہ بیت یا امتی، علم واسطہ درآیگ و سفر کنگ آئی واسطہ چہ اندازہ مہم ہے۔ کہ نبیانی تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی و ہمے حدیث آیاں اشکتا۔ من وت رواں جندے گوشاں گوشی داراں۔ سفر کن یک ماہے۔ و ادا اے اللہ پیغمبر ہم ہمے پیم سفر کن، چہ وتی لوگ و جاہاں در کے، اے پرواہ نداریت کہ رسول و منو، ما ہم درایان برواں۔ ہاں، پہ علم خاطر درائیت۔ علم کہ بیت گڑا ہر چیز۔ علم کہ نبوت گڑا ہچ چیز نبی۔ نبیانا حکم کہ علم خاطر درا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی دراہتن۔ تفقهوا قبل ان تسودوا یا تسودوا۔ و بعد ما تسودوا، دوئیں حالتانی تہا علم سرا ہمیشہ توجہ گیش کنے، وتی دیما روان ببے۔ پہ وانگ، پہ مطالعہ، پہ گوشدارگ، پہ سفر، پہ گندگ و یادداشت کنگ۔ اے دور وقت کاگدک ءِ دور انت۔ ونتگ ات، سند کجے؟ سند گوں، اگاں گوں علم نی پرواہ نی۔ آ دورا چون بوتہ، مردمانش پہ علم زرتہ و پہ علم نہ زرتہ۔ علمی نی، فی امان اللہ۔ علمی ہا واجہ تی پاد و میچہ۔